میں ملتمس ہاں برادر محترم جناب صادق حسنی صاحب دی خدمت وچ تشریف گھن آسن، جناب کوں اپݨا محظوظ فرمیسن۔ جناب صادق حسنی صاحب۔ السلام علیکم۔ سب توں پہلے خادم بھرا کوں ڈھیر ساری مبارک۔ جناب محترم منظور حسین بھٹہ صاحب، صدر صاحب، جناب پروفیسر صاحب، گل عباس، ہتھ دعا دے اٹھیندا راہویں۔ واہ۔ ہتھ دعا دے اٹھیندا راہویں، عرض سائیں کوں کریندا راہویں۔ سکھ دا حسنی سجھ ابھرسی، توں وانگ خادم الیندا راہویں۔ بہت اچھے، بہت اچھے، بہت اچھے، بہت اچھے۔ اور ٻیا ہک قطعہ سئیں، مہربانی، کہ سرائیکی دا خادم شاعر سنڄاݨ ہے۔ سرائیکی دا خادم شاعر سنڄاݨ ہے، فروغ ادب دی سنگت دا ماݨ ہے۔ فروغ ادب دی اے سنگت دا ماݨ ہے۔ ایندے شعر حسنی پئے واضح ݙسیندن، ایکوں ماء ٻولی دی ازل توں پچھاݨ ہے۔ ایندے شعر حسنی پئے واضح ݙسیندن، ایکوں ماء ٻولی دی ازل توں پچھاݨ ہے۔ تے ایویں سئیں، مہربانی سئیں شاکر صاحب، کہ ایندا ہک روح آہدا پئے کہ ایندی کتاب دے وچوں ہی۔ اچھا۔ واہ، واہ۔ ایندی ہک غزل سݨے۔ ایندی ہک غزل سݨے۔ صاحب بڑے پراݨے دوست ہیں۔ کنارہ جو کر ڳئیں۔ جیو۔ ہاں۔ واہ۔ بہت اچھا۔ کنارہ جو کر ڳئیں، واہ۔ کنارے تے پئے ہیں، کنارہ جو کر ڳئیں، کنارے تے پئے ہیں، فقط ہݨ خدا دے سہارے تے پئے ہیں، کنارہ جو کر کیا بات ہے، کیا بات ہے۔ توں ہاویں تاں سوجھل ہا ساݙے تے عاشق۔ توں ہاویں تاں سوجھل ہا ساݙے تے عاشق، تیݙے ٻاجھوں سئیاں۔ او۔ تیݙے ٻاجھوں سئیاں۔ کیا بات ہے۔ اندھارے تے پئے ہیں، تیݙے ٻاجھوں سئیں۔ اور شعر ہک سوچیندا سئیں کہ کیا بات ہے، بڑیاں سوہݨیاں ڳالھیں کیتیاں نے سئیں۔ واہ، واہ۔ تیݙے ٻاجھوں کہیں دی تلاوت نہ کیتی، تیݙے ٻاجھوں سئیں دی تلاوت نہ کیتی، اساں سئیں دے رخ دے سپارے تے پئے ہیں، اساں سئیں دے رخ۔ تیݙے ٻاجھوں کہیں دی تلاوت نہ کیتی، تیݙے ٻاجھوں سئیں دی تلاوت نہ کیتی، اساں ای سئیں دے رخ دے سپارے تے پئے ہیں، فقط ہݨ خدا دے سہارے تے پئے ہیں، کنارہ جو کر ڳئیں۔ تیݙی تانگھ ہے پئی ذرا گھل نئیں آندی، تیݙی تانگھ ہے پئی ذرا گھل نئیں آندی، اساں رات ݙینہاں ہو، اساں رات ݙینہاں اندھارے تے پئے ہاں، اساں رات ݙینہاں۔ اور شعر ݙیکھسو، تیں ہتھ آ کے پکڑئے جݙاں دا چا خادم، تیں ہتھ آ کے پکڑئے جݙاں دا چا خادم، بلند تھئے ستارے، ستارے تے پئے ہاں۔ بلند تھئے ستارے، ستارے تے پئے ہیں، فقط ہݨ خدا دے سہارے تے پئے ہیں۔ بہت اچھے۔ چلو، ہک غزل اپݨی سݨائی ہے ویندے، بہرحال مختصر مختصر۔ مہربانی سئیں، مہربانی۔ جیو، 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 جیو۔ جونی صاحب دے نام دی ہک دفعہ بھرپور کلیپنگ کرو، بھرپور۔ جی ہاں، بسم اللہ۔ اڄ نال میݙے ہو، اڄ نال میݙے الائے زندگی، میکوں راز الفت ݙکھائے زندگی، میکوں راز الفت ݙسائے زندگی۔ اڄ نال میݙے الائے زندگی، میکوں راز الفت ݙسائے زندگی۔ میݙے نال اڄ محبت دا مرکز تاں معراج میم اے، محبت دا مرکز تاں معراج میم اے، سبق میم والا پڑھائے زندگی، سبق میم والا پڑھائے زندگی۔ اڄ نال میݙے الائے زندگی۔ میݙے روح دا راول میں کن رس ڳیا ہا، میݙے روح دا راول میں کن رس ڳیا ہا، میں کن رس ڳیا ہا۔ رٹھے ہوئے سڄݨ کوں منائے زندگی، رٹھے ہوئے سڄݨ کوں منائے زندگی۔ میکوں راز الفت ݙسائے زندگی۔ میݙے من دی مسجد آباد تھی ڳئی، میݙے من دی مسجد آباد تھی ڳئی، آباد تھی ڳئی۔ سائیں دا ذکر جو کرے زندگی، سائیں دا ذکر جو۔ ٻئے در تے ونڄݨ دی نہ حاجت رہی، ٻئے در ونڄݨ دی نہ حاجت رہی، ایہو جھاں سخی در ݙکھائے زندگی، ایہو جھاں سخی در ݙکھائے زندگی۔ میکوں راز الفت ݙسائے زندگی۔ ایں دنیا دی حسنی سمجھ آ ڳئی ہے، ایں دنیا دی حسنی سمجھ آ ڳئی ہے، حقیقت توں پردہ اٹھائے زندگی، حقیقت توں پردہ ہٹائے زندگی۔ اڄ نال میݙے الائے زندگی۔ بہت اچھا، بہت اچھا۔ صادق حسنی صاحب تہاکوں محظوظ فرمیندے پئے ہن۔